السلام عليڪم ورحمة الله وبرڪاته سحري ٽائيم ۾ مان آهيان شفيع محمد لاکو الحمدلله رب العالمين الصلوة والسلام علي رسول الڪريم آئون هي قرآن شريف وچان کوليو ۽ جنهن آيت ۾ نظر پئي آ ته انهي کي ڏسي مان ٿورو ڊڄي ته ويو آهيان چئي ٿو انا منزلون علي اهل هذه القريه رجزا من السماء بما ڪانوا يفسقون هي آيت آ پر ان جي معنيٰ اها آهي ته اسان هن علائقي تي ڪو عذاب موڪلينداسين ڇاڪاڻ ته هتي سڀئي ٺڳ ۽ فسق و فجور ڪن ٿا. هي مان وچان کوليو آ ۽ ضروري ناهي ته هو اسان جي ڳالهه ڪري پر قرآن هڪڙو زنده ڪتاب آ تڏهن مان وچان کوليندو آهيان ته ۽ واقعي ڳالهه به اها ته هن وقت هن ملڪ جي سڌاري جو چانس صفا ڪونهي ڪٿان سڌرندو. جيتري ڪرپشن، جيترو ناانصافي ۽ سمجهو ته پوليس به ڄڻ هڪڙي مليشيا ٿي وئي آهي حڪومت جي، جنهن کي ٻڌ ڪنهن کي ڇڏ، ڪنهن کي ٻار ڪنهن کي هاف فرائي. بهرحال الله پڄندو سڀني سان سڌرن. هي اسان جو جيڪو هينئر پروگرام آهي انهي ۾ مان هي شاهه لطيف جو عنوان کنيو آهي. شاهه لطيف ڀٽائي فرمائي ٿو ته، ڇڏي ويندو سڀ ڪو جڏهن ويندو ساهه، نه رهندي سنگت نه رهندو چاهه، اها پوک ڪاهه جيڪا ڪم اچئي قيامت ۾. نحمده و نصلي علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم. ته چئي ٿو ته تنهنجي سنگت به ڪانه، چاهه جيڪو گاڏيون اٿئي، پيجارو اٿئي، هيڏيون وڏيون ڏوڪڙ پيو ٿو بئنڪ ۾ گڏ ڪرين، اهي به ڪونه رهندا. اها پوک ڪاهه جيڪا ڪم اچي قيامت ۾. هاڻي ڇا آهي ته هي جيڪو قرآن شريف آهي نه، اهي مرڻ کان پوء جيڪي هاء افسوس ڪندا نه، مري وياسين، الله سائين سيڪنڊ چانس ڏي، اڄ منهنجو سڄو موضوع اهو آهي ته مرڻ مهل، ساهه ڪڍڻ مهل اتي انهن کي جيڪي جيڪي سڌرن نه ٿا ۽ جيڪي ان کي الله سائين کي راضي نه جن ڪيو آهي، جنهن جي مٿان الله ڏمريل آهي، پوء رشوت جي ڪري، ٺڳيء جي ڪري، ظلم جي ڪري ته پوء انهن سان ڇا ٿو ٿئي؟ اهو الله تعاليٰ قرآن ۾ انهيء لاء ايڊوانس ڏنو آهي ته جيئن توهان هاڻ ئي ڏسو، پوء اتي وڃي نه چوندؤ ته سائين هي ته نئين شيء ٿا ڏسون. بلڪه اهو داروغا پڇندا ته جهنم ۾ جڏهن ويندا نه، ته جنتي پڇن ڏيو خبر جهنم ۾ اهي ئي عذاب ملنو ٿا جيڪي قرآن ۾ لکيل آهي يا الله جي رسول چي ها يار بلڪل ساڳو آهي وري هي پڇن ڀلا جنت ۾ توهان کي اهي ئي مزا آهن جيڪي قرآن ۾ آيا ها ته چوندا ها ادا اهي ئي آهن هاڻي اڄ اسان ڪيون ٿا ته اتي جو وڃي هي افسوس ڪيون ۽ اتي وڃي رڙيون ڪيون ته الله تعاليٰ قرآن ۾ اڳ ئي ڏسيو آهي ته اتي توهان ڪهڙيون رڙيون ڪندؤ اتي توهان ڇا چوندؤ ۽ بلڪل اهي چوندا سو تنهنجي ڪري اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم هاڻي هن دنيا ۾ پيٽ ڀرين ٿا ۽ موت جي هن کي پرواهه ئي ڪانهي ڪا ته ڪڏهن ٿيندو جي ٿيندو ته آمريڪا وينداسين هيئن ڪرائينداسين دل جو آپريشن ڪرائيندا ان آسرن ۾ ويٺا آهن ڇا ٿا چون هن دنيا ۾ اهي ماڻهو جن تي الله ڏمريل آهي، يقولون متيٰ هذا الوعد ان ڪنتم صادقين چون ٿا ته اهو ڪڏهن قيامت ٿيندي، ڪڏهن وعدو پورو ٿيندو، جيڪڏهن سچا آهيو ته ڪٿي آهن، ڪڏهن پورو ٿيندو؟ ته الله فرمائي ٿو ته جڏهن قيامت ايندي ما ينظرون اهي رڳو انتظار ٿا ڪن الا صيحة واحدة هڪڙي وڏي رڙ ٿيندي تاخذهم جو اچي پڪڙيندن، وهم يخصمون ۽ اوڏي مهل اهي پاڻ ۾ وڙهندا هوندا پيا، فونن تي پيا ڳالهائيندا. هاڻي ايڏي وڏي رڙ، رڙ ڇا آهي؟ وائبريشن آ. هي جيڪا توهان جي دل آ، اها ٻاهرين وائبريشن گئس، جڏهن ڌماڪو ٿيندو آ ته دل ڏڪي ويندي آ نه، اها ڏڪي ڇو ٿي؟ اها وائبريشن ٿي. پر هوء جيڪا رڙ ٿيندي، ايڏي هن جي انٽينسٽي گهڻي هوندي، جو اها دل سهندي ڪانه، ڦاٽي پوندي. ڦاٽندي ته ماڻهو وسامي ويندو. پوء چئي ٿو الله سائين ته جڏهن اها رڙ ٿيندي يا قيامت ايندي اوچتو يا موت ايندو اوچتو ڳالهه ساڳي آهي نه هڪڙي ته قيامت ايندي ته اوور آل ٿيندو يا ڪنهن علائقي تي عذاب ايندو اوچتو ٿيندو پر ماڻهوء جو موت به ته قيامت آهي نه ته چئي ٿو جڏهن تنهنجو ٽائيم موت جو ايندو ته فلا يستطيعون توصية ولا الي اهلهم يرجعون ته اوچتو ايندو پوء چاهي ٻنهي ٽنهي مان جيڪا به شيء اچي چئي ٿو توهان کي ايترو ٽائيم ڪونه ملندو جو توهان وصيت ڪيو ته ابا ڇوڪرا پٽ هو بئنڪ ايم سي بي ۾ هيترا پئسا آهن فلاڻي ۾ هيترا آهن هن وٽ هيترا آهن هن ۾ پنج ڪروڙ اٿئي اهو ٽائيم به ڪونه ملندو اهي پئسا ئي توهان جا ڄڻ ان نون ٿي ويندا. ولا الي اهلهم يرجعون ۽ گهر به موٽي ڪونه سگهندؤ جڏهن اهو ٽائيم ايندو توهان جي موت جو اچي يا قيامت اچي يا رڙ اچي. حتي اذا جاء احدهم الموت پوء ڇا ٿيندو؟ هاڻي جو موت ٿيندو ته موت جو پروسيس ڇا آهي ته توهان کي فرشتا ايندا جيڪي ساهه ڪڍڻ وارا ڇو ته ان کي روح کڻي وڃڻو آهي نه مٿي روح کي ٽنگون ۽ پير ته ڪونهن جو آسمان تي پاڻ ئي ويندو ته اهو جيڪو روح ڪڍندا انهيء کي کڻي ۽ جنت ۾ پکيء ۾ وجهندا، اڇي پکيء ۾، ۽ اهو پکي به پاڻ کي ائين سمجهندو مان مڪمل ماڻهو آهيان. کائيندو، پيئندو، پاڻ ۾ ڪچهري ڪندا، وري شهيدن کي کڻي ايندا مٿي روحن کي ۽ سائي پکيء ۾ وجهندا. وري اهو الله سان گڏ عرش تي رهي ٿو، ڇو ان جو شان وڏو آهي، پر اهو به جنت ۾ گهمي ڦري ٿو، اچي وڃي ٿو. ۽ جيڪي جنهن تي الله ڏمريل آ، انهن کي وري ڪاري پکي ۾ وجهي ۽ وڃي جهنم ۾ ڇڏيندا آهن ۽ اتي گهمندو ان کي پيا ڦيرائيندا آهن. پر انهن ٽنهي پکين کي نه هنن کي ايڪچوئل پزيشن جنت ۾ ٿي ملي نه هنن کي وري ايڪچوئل فزيڪل ٽارچر ٿئي جهنم ۾، صرف انهن جي ٽوئر ٿيندي آ توکي هي سزا ملندي يا هنن کي چوندا توهان کي هي گهر ملندو. ته جڏهن هنن کي ڇا ٿيندو آ جڏهن موت ايندو آ ته پهريون اسٽيپ آهي ته سڪرات شروع ٿيندي ۽ فرشتا نظر اچي ايندا ته اهي جيڪي فرشتا آهن اهي هن کان روح کي ڪڍندا آهن. جي نيڪ ماڻهو آهي ته فرشتا اچن اهو فرشتن جو ٻيو گروپ آهي جي چوندس ته سلام عليڪم طبتم چئي واهه جو سائين توهان ڪم ڪيو آهي نيڪ ماڻهو آهيو الله توهان سان راضي آهي هلو توهان کي جنت اهي لفظ ٿا چون ۽ هو وري جيڪي ڏمريل آهي جنهن تي الله اهي وري ڇا چوندا اهي ضد ٿا ڪن هو ڇا چوندا، حتيٰ اذا جاء احدهم الموت، جڏهن انهن کي موت اچي ٿو يا سڪرات شروع ٿيندي، قال رب ارجعوني، چوندا الله سائين سيڪنڊ چانس ڏي يا اسان کي ٿورو دير ڇڏيو. ڇا ڪندي، لعلي اعمل صالحا فيما ترڪت، ڇو ته مان وڃي نيڪ عمل ڪري اچان جيڪي ڇڏيا، مان ماڻهن جا پئسا کاڌا آهن موٽايان، ڪنهن سان مون ظلم ڪيو آهي معافي وٺان، معنيٰ اهي ڪيان. ته چئي ٿو ته مون کي ڇڏ ته مان وڃي نيڪ عمل ڪيان. پوء ادا هاڻي نيڪ عمل تو هيڏا ڪروڙ گڏ ڪيا آهن ارب هاڻي اهي تون ڪلاڪ ٻن ۾ ان کي ڊسپوز ڪيئن ڪندين؟ ته فرشتا سڪرات وارا جيڪي اچن ٿا اهي چوندا ڪلا چوندو سائين معاف ڪر اسان کي اجازت ڪانهي انها ڪلمتن و قائلها الله ٿو فرمائي ته اها گفتگو هر ڏمر جنهن جي مٿان الله ڏمريل آهي اها هر وقت اهو گفتگو ضرور ڪندو سڪرات ۾ ته مون کي ڇڏيو مون کي ڇڏيو مون کي ڇڏيو ۽ ٿوري دير لاء ڇڏيو، هڪ ڏينهن لاء ڇڏيو، پوء نڪري نٿو نه، پوء وري اهي فرشتا پادر ٿا هڻنس، ادبارهم و وجوههم، چهري تي هڻنس ٿا پٺيان، هاڻي اهو سڪرات ۾ هو هيئن ڏڪندو پيو، پر ٿيندو ڇا آهي ته اها اها سين ڪميونيڪيٽ نه ڪري سگهندو، غر غر ڪندو، ڳالهائيندو نه ٿيندس غر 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 غر، پر ڏسيندو، چوندو ته مان هن کي ڏسيان ته مون کي فرشتا ڪٽين ٿا، اتي ڏڪندو پيو، ماڻهو چوندا ته هن کي تڪليف ٿي ٿئي موت ۾ تڏهن ٿو لڏي پيو. ته اهو ضرور هن کي تڏهن نڪري نٿو، ڇو ته جيڪڏهن چئي ٿو مان جسم مان نڪري ويس ته پوء بس پوء وري جسم ۾ ته واپس ڪونه ايندس ته مان انڊو ڪيئن ڪندس؟ سو الله چئي ٿو ڪلا انها قائلة ڪلمة قائلة اها گفتگو ڪري ٿو ۽ اهي سڀ تي الله ڏمريل آهي اهي گفتگو ڪندا من ورائهم برزخ الي يوم يبعثون ۽ پوء انهن کي کڻي وڃي برزخ ۾ ڇڏجي ٿو جيستائين قيامت ٿئي برزخ ڇا آهي؟ معنيٰ اهو ڏسيومانو اڇي پکيء ۾ وڃي ٿو، گهمي ڦري ٿو، سائي پکيء ۾ شهيد وجهي ٿو ۽ ڪاري پکيء تي ڏمريلن کي جنهن جي مٿان الله ڏمريل آهي ۽ اها انهن جي اسٽيٽ اهو پکيء واري اسٽيٽ رهي ٿي جيستائين الله تعاليٰ يوم يبعثون قيامت ڪندو ۽ هن جا جسم ٺهندا. ۽ جيڪو جسم ٺهندو اهو هي نه هوندو بلڪه ڏيڍ سئو فوٽ کن وڏو هوندو. اهو اهو جسم جيڪو آدم عليه السلام جو هو. ته الله فرمائي ٿو ته اهو برزخ معنيٰ اهو پکي واري اسٽيٽس ۾ رهندا جيستائين هن کي جسم ملندو ۽ قيامت برپا ٿيندي. الله فرمائي ٿو ته جڏهن اچن ٿا ان کان فرشتا روح ڪڍڻ ته الله چئي ٿو ولو ترا معنيٰ اها سين توهان کي ڏسڻ ۾ نٿي اچي پر جي توهان کي ڏسڻ ۾ اچي نه ته توهان هيئن ڏسندؤ اذ الظالمون في غمرات الموت ته جڏهن اهو ظالم انهن جو موت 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 جو سڪرات شروع ٿي ٿي وڃي ملائڪة باسطو ايديهم اخرجوا انفسڪم ته انهن کي سڪرات ۾ جيڪي ملائڪ اچن ٿا ساهه ڪڍڻ ته چون ٿا هل روح نڪري آ ٻاهر هلي آ اخرجوا انفسڪم اليوم تجزون عذاب الهون بما ڪنتم تقولون علي الله غير الحق اڄ توکي بڇڙو عذاب ڏنو ويندو خواري ڏني ويندي ڇاڪاڻ ته توهان الله ان انهيء سبب جو اوهين الله تي ناحق ڪندا هئو ۽ چوندو الله معنيٰ جڏهن توهان حرام پئي کاڌو ته الله جو خوف ئي نه پيو ٿئي توهان کي ته الله توهان کان حساب وٺندو جڏهن ڪميشنون ورتل پئي ۽ ڊڍ پيا ڀريو ته اوڏي مهل توهان کي الله جو خوف نه پيو ٿئي ڪنهن ماڻهوء کي مارايو پيا قبضا پئي ڪيو پلاٽن تي قبضا پئي ڪيو اوڏي مهل الله جو توهان کي خول نه پيو ٿئي ۽ الله تي چوندا الله غفور رحيم آهي اهو آهي تقولون علي الله غير الحق معنيٰ الله بخشيندو بابا الله بخشيندو وري پوء ڇا ڪندو دل کي ڇنڊي هڻڻ لاء ڪنهن غريب کي 5000 ڏيندو ڪنهن کي 2000 ڏيندو ڪجهه ڪندو مڙئي اهو چوندو ته ڄڻو اسان ڪيون ٿا وڪنتم عن آياتي تستڪبرون ۽ قرآن کان تان تڪبر ڪيو تڪبر ڪير ڪندا جو ڪنهن کي پڙهي نٿو ته الله چوي ڇا ٿو اهو تڪبر آ تهان ڏي ڪڏهن ڪو گورنمينٽ جو هڪڙو ليٽر اچي تان هيئن چئو ڇڏيس ڪون ٿو پڙهان معنيٰ مان تڪبر آ، منهنجي وڏي سفارش آ، مان جيڪو آهي سو وڏا وڏا منسٽر يا جيڪي آهن سي منهنجي پويان ڇا جا ليٽر ويٽر مان اهو تڪبر آ ته هي قرآن کي نه سمجهي پڙهڻ به الله چئي ٿو وڪنتم عن آياتي تستڪبرون پوء چئي ٿو ولو تريٰ اذ يتوفي الذين ڪفروا پوء اهو چئي ٿو جيڪو اهو جن ظلم ڪيو آ ۽ الله جن ڏمريا هاڻي چئي ٿو توهان کي اها سين نظر اچي ته اهي فرشتا ان کان روح ٿا ڪڍن ته پوء نٿو نڪري پوء ماهون ٿو ٻڌي ته مون کي ٽائيم ڏيو مان کيس ڪجهه مان انڊو ڪري اچان. الملائڪة يضربون وجوههم ادبارهم پوء فرشتا ڏنڊا ٿا ٺوڪينس ان کي پٺين تي ۽ چهرن تي. قرآن ٿو چوي نه هي قرآن آ ته الملائڪة يضربون معنيٰ ڌڪ هڻنس ٿا وجوه معنيٰ چهرن تي ادب پٺيء تي ۽ چوندا ذوقوا عذاب الحريق ۽ چوندا ته اڳتي هلي باهه جو ٻرندڙ باهه جو مزو چکجانء. نفخ في الصور پوء هاڻي اهو ڪيس ٿي ويو هي برزخ ۾ هليا ويا ۽ اتي رهندا پوء هاڻي الله جي مرضي آ ڪروڙ سال رهائي لک سال رهائي پر جڏهن قيامت ٿيندي ته و نفخ في الصور ته پوء الله هڪڙي صور ڦوڪيندو فاذا هم من الاجداث الي ربهم ينسلون ته هي قبرن مان نڪري ۽ الله ڏي ڊوڙندا قبر مان ڪيئن نڪرندا ڇاڪاڻ جسم ته ڳري ويو لڙهي ويو ۽ سمجهو ته تقريبن 50 60 پرسينٽ ماڻهو ته جيڪو سو پنهنجو ساڙائي ٿا ڇڏين ساڙين ٿا، تنهن جي ڪري اهو جيڪو به قبر جو جيڪو عذاب آهي اهو سڪرات ۾ ٿي ٿو وڃي، ڇو ته پوء ته هاڻي هاڻي هندو ساڙي ٿا ڇڏن پوء ان کي قبر جو عذاب ڪونه ٿيندو، انگريز ساڙي ٿا ڇڏن، ڪرسچن به تقريبن ساڙي ٿا ڇڏن پوء ان کي قبر جو عذاب ڪونه ٿيندو، اهو عذاب آهي سڪرات وارو. هاڻي ڇا ٿو ٿئي ته اسان جو جسم ته ڳري ويو، ختم ٿي ويو، سڙي ويو، ليڪن ان سڄي جسم ۾ هڪڙي ننڍڙو ماليڪيول آهي جنهن جو نالو آهي عجب الذنب، اها اهو ننڍڙو ماليڪيول آهي جنهن مان هن جو جسم واپس ٺهندو. پر اهو ذرو سڙي نه ٿو، اهو ڊيسٽراء نه ٿو ٿي سگهي. ته چئي ٿو ته اهو الله سائين جو سور ڦوڪيندو ته اهو ذرڙو جٿي به هوندو، پوء سمنڊ ۾ آ ۽ ڪٿي سڙي هن خاڪ کي درياهه ۾ اڇليا اٿن، جٿي هوندو انهي مان ماڻهو نڪري پوندو، جنهن کي چئون ٿا قبر. چئي ٿو اهي نڪرڻ سان الي ربهم ينسلون ۽ ڊوڙندا وٺي ڪيڏي ڊوڙندا انهن کي آٽوميٽيڪلي انهن کي ڊائريڪشن مليل هوندو توهان کي هتي جمع ٿيڻو آهي بس ائين ڊڪندا ويندا گلين مان ڄڻ ڪو ان ميدان تي جتي انهن کي اچڻو آهي اتي پهچندا. قالوا يا ويلنا من بعثنا مرقدنا چوندا هاء گهوڙا هاء گهوڙا هي اسان کي وري نئين سئين ڪنهن پيدا ڪيو آهي ۽ اسان کي ڪنهن اٿاريو آهي ته چيو ويندو هذا ما وعد الرحمن وصدق المرسلون چي اهو ته الله جو واعدو تان قرآن ۾ هي قرآن جي آيت آهي نه ته پوء چيس الله جو اهو واعدو ۽ الله جي رسول صلي الله عليه وسلم سچ چيو اها اها شيء ٿئي ٿي بريڪ وٺون ٿا. السلام عليڪم ورحمة الله عرض هي آهي ته مان هن اڄوڪو جيڪو پروگرام آ لاسٽ بٽن سڀاڻي آخري پروگرام آ ته اڄوڪو پروگرام آ ته الله سائين جي آڏي جيڪو اسين پڇتائينداس وڃي او الله قرآن ۾ تان هيئن چوندو هيئن چوندو هاڻي اچي ٿو ته چئي ٿو الله سائين بسم الله الرحمن الرحيم فاذا نفخ في الصور فلا انصاب بينهم معنيٰ وڏي امپارٽنٽ آيت آ چئي ٿو جڏهن اٿندا نه قبر مان ۽ ڊڪندا وٺي ته فلا انصاب بينهم معنيٰ مرت جا رشتا نيوٽرل ٿي ويندا. پٽ کي ڏسندو ڪري پڇندو ته تون ڪيئن آيو آهين؟ يعني اها جيڪا پيار محبت ڀائرن جو، پٽن جو، ڌيئن جو پاڻ ۾ آهي اهو ختم ٿي ويندو. يومئذ ولا يتساءلون نه وري هڪ ٻئي کان پڇندا ته ڇوڪرا تون وري ڪيئن مئو آهين، ڪيئن آيو آهين، توکي ڪيئن ٿيو، ڇا ٿيو، وزير ٿئين ڪونه ٿئين، اهو به ڪونه پڇندا. وقفهم انهم مسئولون ته وري چون هن کي بيهاريو هڪڙو ان کان سوال ٿا پڇون ما لڪم لا تناصرون بل هم هم اليوم مستسلمون چوندو ته تهان هي تنهنجا مائٽ مٽ گڏ آهيو هڪ ٻئي جي مدد ڇو نٿا ڪيو ڪونه ڪندا ڇا رشتا ختم ٿي ويا بل هم اليوم مستسلمون پر اڄ اهي ڪنڌ نمائيندا بس چونداسين غلطي ٿي وئي الله سائين غلطي ٿي وئي اقبل بعضهم علي بعض يتساءلون ته اتي هڪڙا جيڪي ٺڳ آهن اڄ هن دنيا ۾ جيڪي ڪوڙا پير ٿي پڳڙ پائي ويهن ٿا ۽ ماڻهن کي پيرين ٿا پورائن ۽ گوڏن تي هٿ رکرائن ٿا اهي جيڪڏهن انهن کي ڏسي ۽ ماڻهو بيستو ڪندا چئي ٿو ته هڪ ٻئي سان سوال ڪري چوندا قالو انڪم ڪنتم تاتون عن اليمين توهان وڏا پاور فل هو ۽ توهان کي پاور هو يا تون وڏو ڪو پير ٿيو ويٺي هين ماڻهن کي پيرين پورائيندي هين يا سياسي طور ڏاڍو هوندي هين ۽ اسان جي اڳيان توهان ايندا هو ۽ اسان کي گمراهه ڪندا هو. ته اهي سردار چوندا، قالوا بل لم تڪونوا مؤمنين چي اسان تي ڏوهه نه ڏيو، توهان خود ايمان ڪونه آندو، توهان کي منع ڪيو ته توهان قرآن پڙهو ها، جي توهان قرآن پڙهو ها ته اسان کي ٿڪ هڻو ها ته توهان سائين اسان کي ڇو ٿا پهرين پورايو، توهان کي پون ئي ڪونه. چي توهان پاڻ قرآن ڪونه پيو. وما ڪان لنا عليڪم من سلطان اسان کي هينئر توهان تي ڪو زور ته ڪونه هو، اسين توهان کي چوندا ته ڪونه بنگلن تي اچو يا هو پير ٺڳ چوندا ته اسين توکي چيو ته اسان جي آستاني تي اچو ۽ اسان کي چندا ڏيو ۽ ڏوڪڙ ڏيو ته اسان پيجارا وٺون. بل ڪنتم قوما طاغين توهان پاڻ حد کان لنگهندڙ هو، هاڻي اسان اسان کي ٿا ڦاسرايو، پنهنجو گناهه اسان جي مٿان ٿا هڻو. فحق علينا قول ربنا باقي الله اسان سان فيصلو ڪري چڪو آهي ڪري چڪو آهي. انا لذائقون جيڪو اسان کي عذاب ملڻو آهي اسان چکنداسين. باقي اسان توهان کي گمراهه ضرور ڪيو، اسان توهان کي گمراهه ڪيوسين، فاغويناڪم انا ڪنا غاوين اسين پاڻ گمراهه هئاسين، اهڙا ڪڏهن قرآن کي معنيٰ سان پڙهي ڪونه ڏٺو. فانهم يومئذ في العذاب مشترڪون پوء الله چئي ٿو اڄ اهي ٻئي عذاب ۾ هڪ ٻئي سان اشتراڪ ڪندا، شيئر ڪندا عذاب ٻئي. برزوا لله جميعا وري الله جي آڏو لنگهندا، فقال الضعفاء للذين استڪبروا هاڻي اهي جيڪي پاڻ کي هتي ڪمزور ٿا سمجهن ۽ انهن کي چوندا جيڪي وري تڪبر ڪندا ته اسان ئي سڀ ڪجهه آهيون پوء چاهي سياستدان هجن، وڏيرا هجن، پير هجن يا اهي جيڪي ٺڳ مولوي هوندا آهن جيڪي ماڻهن کي شرڪ ڪرائيندا آهن، تقريرون ڪري ڏوڪڙ وٺندا آهن ته انهن کي چئي ٿو متڪبر. اهي سڀئي اهي ڪيٽيگري متڪبر ۽ ضعيف جيڪي جي پويان لڳن ته هو ضعيف چوندا انهن کي انا ڪنا لڪم تبعا چي بابا اسان ته توهان جي پويان هلياسين تنهنجون ڳالهيون ٻڌي اسان اهو ڪم ڪيو فهل انتم مغنون عنا من عذاب الله من شيء ته پوء هاڻي ڀلا گهٽ ۾ گهٽ الله جي عذاب کان ايڏي تڪبر هو هن دنيا ۾ ته توهان هاڻي ته اسان کي الله جي عذاب مان ڪجهه ته ڇڏايو نه ڏوهي ته توهان آهيو اسان توهان جي پويان لڳاسين ته هو چوندا، قالوا لو هدانا الله لهدينا چيائين، بابا اسان کي الله هدايت ڪانه ڏني، الله اسان کي سمجهه نه ڏني تڏهن ته قرآن ڪونه پڙهي ڏٺوسين ته الله ڇا ٿو چئي ۽ جيڪڏهن اسان کي اها سمجهه الله ڏئي ها ته اسين لهدينا توهان کي به ڏسيون ها هاڻي ڏوهه الله تي ٿا هڻن سو چئي ٿو چوين ٿو هاڻي بس ڪيو سواء علينا هاڻي ٻنهي لاء ڳالهه ساڳي آهي عجيزان رڙيون ڪيو، ڪوڪون ڪيو، اسان کي ٿڪون هڻو، ام صبرنا يا توهان صبر ڪيو، ما لنا من محيص هتان ڪونه نڪرنداسين، جيڪو وڻيو سو ڪيو. هاڻي جيڪي ڪافر آهن اهي هن قرآن کي پڙهن ڪونه ٿا، معنيٰ ڪافر معنيٰ جيڪو فيل ٿي ناپاس ٿي جهنم ۾ ان جو نالو ٿو وٺان، پوء چاهي مسلمان ڪافر آ يا ڪو هندو ڪافر آ سڀئي ته اهي ڪافر چوندا چوندا دنيا ۾ لن نؤمن بهذا القرآن ولا بالذي بين يديه چئي ٿو اسان هن کي ڪونه مڃينداسين ۽ نه وري اڳين قرآن کي مڃينداسين ولو تريٰ اذ الظالمون موقوفون عند ربهم پوء الله جي آڏو جڏهن وڃي پيش ٿيندا اهي ماڻهو جيڪي هتي نٿا مڃين ته اتي ڇا ڏسندا يوم ترى المؤمنين والمؤمنات ته جڏهن جهنم جو اهو قيامت جو جڏهن نظارو ٿيندو نه ته ان وقت حالت هوندي ماڻهن سان پر ڏسندا ته ڪجهه مؤمن ۽ مؤمنياڻيون يسعا ڊوڙندا پئي ويندا نورهم بين ايديهم و بايمانهم ۽ انهن کي چوڌاري هڪڙو ڦوڪڻي وانگر هڪڙو هوندو جنهن جي اندر نور هوندو ۽ اي سي هوندي انهي ۾ پيا گهمندا ڊڪندا ويندا ۽ گهمندا پئي ويندا. ۽ انهن کي خوشخبري ملي وئي آهي جنت جي معنيٰ انهن کي ڊگري ملي وئي جنت جي ليڪن جيڪي منافق آهن اهي ان جا ماما هوندا چاچا هوندا انهن جون ڌيئريون هونديون يا پٽ هوندا ته خاندان ۾ ڪجهه ته ماڻهو جنت ۾ ويندا ته پويان ٻيا جيڪي منافق فيل ٿا ٿين اهي ان کي ڏسي سڃاڻندا يوم يقول المنافقون والمنافقات للذين آمنوا انهن کي ڏسي چوندا انظروا بيهو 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 ڪاڏي ٿا ڊڪندا وڃو ترسو انظرونا اسان جي لاء انتظار ڪيو، نقتبس من نورڪم اهو جيڪو توهان کي ايئر اي سي مليل آهي جنهن اندر ان ڦوڪڻي ۾ توهان وڃو پيا ٿا تڪڙا انهيء مان اسان کي ان نور مان ٿورو ٽڪرو ڏيو ته هو چوندا آهن مائٽ قيل ارجعوا وراءڪم فالتمسوا نورا چي هتان هن مان ته اسان نٿا ڦاڙي سگهون اهو پويان جتان اسان کي مليو آهي نه اهو پويان توهان ڊڪو ۽ اتان وڃي وٺو. سو ڀڄندا پوئتي، فضرب بينهم بسور له باب، جيئن ان جاء تي پهچندا ته يڪدم انوزيبل ڀت لڳي ويندي، انهي وچ ۾ دروازو هوندو، باطنه فيه رحمة، اندر اهو اي سي ۽ اهي سڀ شيون پيون ملنديون، وظاهره من قبله العذاب، ۽ ٻاهر انهي کان ايڏي عذاب هوندو جو نه پاڻي هوندو، ايڏي حالت هوندي، ايڏي گرمي، ٽرامي جهڙي ڌرتي هوندي. ته ته ڀت جو لڳي وئي ته هاڻي اندر هن کي وڃڻ ئي ڪونه ٿا ڏين وري ڀڄندا پوئتي ان ساڳي ڦوڪڻي واري ڏي اندر هاڻي مان ڦوڪڻو نالو ٿو ڏيان پر ۾ نور جو هيولو هوندو نور جو هڪڙو ليئر هوندو جيڪو هن کي پڪڙيل هوندو ينادونهم چوندا بيهو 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 چيائين يار ڪمال آ توهان اسان کي ڏيو ڪونه ٿا هتان به ڪونه مليو الم نڪن معڪم چيائين اسان کي سڃاڻو ڪونه ٿا ڇا مان تنهنجي ڌيء آهيان مان تنهنجو پيء آهيان هڪ ٻئي جا رشتا ڏسيندا اتي هاڻي رشتا ڏسين ٿا قالو بلا چيائين بابا اسان جو رليشن شپ توهان جي اسان جي مون کي خبر آ ماء اندر هوندي ان ۾ نور ۾ ته ڌيء کي چوندي ها مون کي تو تو مان توکي ڄڻيو آ توکي ڪونه ٿي سڃاڻان پر ڳالهه اها آهي ته ولاڪنڪم فتنتم انفسڪم چيائين توهان جيڪو آهي نه پنهنجي پاڻ کي مصيبت ۾ امڙ وڌو وتربصتم ۽ توهان پيا انتظار ڪيو اڃا مان جوان آهيان يا مان جوان آهيان حالي ته کائي وٺان ۽ جڏهن تان رشوتون پي ورتيون ڏڍ پي ڀريا اوڏي مهل چيو ته هاڻي ڏسون ٿا الله کي پرچائينداسين ورتبتم پر اهو توهان انهيء لاء ڪيو جو توهان کي شڪ هو ته حساب ٿيندو الائي نه ٿيندو، غرتڪم الاماني ۽ توهان کي پنهنجي خواهشن ڌوڪو ڏئي ڇڏيو، حتيٰ جاء امر الله جيستائين توهان جو موت اچي ويو، وغرڪم بالله الغرور ۽ توهان کي ڌوڪو به شيطان يا توهان جي سوچ ڏنو آهي جنهن جي ڪري هاڻي هن منزل تي پهتا آهيو. پوء ڇا ٿو ٿئي؟ يقول الذين استضعفوا للذين استڪبروا پوء اهي وري جڏهن ويندا ميدان تي ۽ انهن کي ٽڪيٽ ملي آهي جهنم جي يا جهنم جي اندر ته اهي ضعيف انهن تڪبر ڪرڻ وارن کي چوندا ٺڳن کي لولا انتم لڪنا مؤمنين جيڪڏهن توهان اهي ڪوڙيون تقريرون نه ڪيو ها ته اسان مؤمن هجون ها توهان قرآن اسان کي ٻڌايو ڪونه ۽ ڪوڙيو قرآن اڳيو رکي هڪڙي آيت پڙهندا پوء وري ڪلاڪن جون تقريرون سائين فلاڻي بزرگ هيئن چيو غوث پاڪ ڪا ڌوٻي اهي اسٽوريون ٻڌائي اسان جا تان لاهه ڪڍي ڇڏيا جي توهان نه هجو ها ته اسين مؤمن ٿيون ها ته هو ڇا چوندا اهي تڪبر ڪرڻ وارا انهن کي چئي ٿو انحن صددناڪم عن الهديٰ چي يار مٿو ڇو ٿا کائو اسان توهان کي جهليو هو ڇا ته قرآن پڙهو نه پڙهو معنيٰ سان هديٰ قرآن کي چئي ٿو هاڻي اسان مان انهي لاء ٿو چوان معنيٰ سان جو اسان اسان کي عربي ڪانه ٿي اچي ته معنيٰ سان پڙهنداسين نه ڪلام الله عرب ته ڪونه چوندا هو ته چوندا توهان کي قرآن کان اسان جهليو هو بعض جاءڪم جڏهن قرآن توهان جي گهرن ۾ پيو هو، موجود هو توهان وٽ، بل ڪنتم مجرمين توهان پاڻ ڏوهاري هئو، جي قرآن پڙهو ها ته توهان اسان جي پويان لڳو ها، ڀئي اسان ته اسان کي ته آخرت تي يقين ڪونه، اسان کي ته ڏوڪڙ پئي کتا، هاڻ توهان چندو نه ڏيندؤ، مون کي نذرانا نه ڏيندؤ اسان کي ته اسين امير ڪٿان ٿيندا ٿيون پيا، اسان کي ته پنهنجي لالچ هئي، پر توهان کي ڪنهن جهليو جو هاڻي اسان کي ٿا ڏوهي ڪيو. ته وقال الذين استضعفوا للذين اڪبروا ته وري هي جواب چوندن انهن انهن ٺڳن کي چوندو واه واه بل مڪر الليل والنهار توهان ڏينهن رات اسان سان مڪر ڪندا هئو يوٽيوب تي ايندا هئو اوطاقن تي گهرائيندو اذ تامرون ان نڪفر بالله ۽ اسان کي چوندا هئو ته الله سان ڪفر ڪيون نجعل له اندادا ۽ شرڪ ڪيون مئلن کي مئلن کان گهرئون ته فلاڻو وڏو بزرگ مئل آ واسروا ندامت لما رأوا العذاب پوء الله فرمائي ٿو ته پوء آخر جڏهن ڳچيء ۾ ڳٽ پوندن ته پوء ان کان سواء جيڪو آهي سو افسوس ۾ ويندا جڏهن عذاب ڏسندا ته جڏهن فرشتا انهن کان پڇندا ته توهان جو رڙيون ڪيو ٿا الم تڪن آياتي تتلا عليڪم ڇا قرآن توهان کي ڪنهن پڙهي ڪونه ٻڌايو هاڻي عرب کي ته عربي ۾ ٻڌايان پر اسان کي چوندو توهان کي قرآن جي آيت توهان کي سائين مان ته اڻ پڙهيل هوس مان ٻڪريون چار چيم ٻڪريون چاريندي هئين پر توکي ڪنهن جي پٽ ڌيء يا پاڙي واري ڪنهن توکي معنيٰ به قرآن جي چند آيتن جي ڪونه ٻڌائي فڪنتم بها تڪذبون ۽ پڙهي نه ٻڌايون ويون ۽ توهان جيڪو آهي سو انهن کي ڪوڙو چوندا هو معنيٰ ڪوڙو ڪونه چون ٿا قرآن کي نه چوندا پر جيڪو الله جي ڳالهه ٻڌائي ئي ڪونه ٿو ته معنيٰ ان کي اهميت ئي ڪونه ٿو ڏي ته اهو ڪوڙ آهي نه ڪرڻ ته معنيٰ اهو ڪوڙو آهي جي اهميت هجي، سچ سمجهن ته ضرور معنيٰ ڪن ۽ ٻڌن ته الله ڇا ٿو چوي. قالوا ربنا غلبت علينا شقوتنا وڪنا قوم ظالمين چيائين ته ڳالهه تنهنجي الله سائين سچي آهي، اسان جو نڀاڳ اسان کي چڙهي ويو ۽ اسان گمراهه ٿي وياسين. اهو نڀاڳ هو، اسان نڀاڳ ۾ اسان اهو ٿي ويو. پوء پوء ڇا ٿا چون؟ هاڻي هي سڀ افسوس جون آيتون آهن ته اهي ان کان بچو. هاڻي کان ئي انهيء جو خيال رکو. چئي ٿو، ولو تريٰ اذ المجرمون ناڪسو رؤوسهم عند ربهم ۽ پوء ان مهل گناهگارن کي توهان ڏسندو ته پنهنجا ڪنڌ هيئن اونڌا ڪري رب وٽ ويٺا هوندا ۽ ٻانهون ٻڌي ڇا چوندا، ربنا، اي الله سائين، اي رب سائين، ابصرنا، هينئر ڳالهه سمجهه ۾ اچي وئي آهي، وسمعنا ۽ ڳالهه ٻڌي به اٿئون. تنهنجي ڪري هاڻ ئي اسان کي سمجهه ۾ اچي ويو آهي، بس هڪڙي مهرباني ڪر، فرجعنا، اسان کي هڪڙو سيڪنڊ چانس ڏي، نعمل صالحا، اسان وڃي نيڪ عمل ڪنداسين، انا موقنين، هاڻي اسان کي يقين اچي ويو آهي ته تنهنجو اسان کي ڪرڻو ڇا هو، ان جو يقين پهرين ڪونه هو، تڏهن ته اسان ٺڳيون ڪيون، تڏهن ته اسان رشوت پئي کاڌيسين. پوء الله سائين اهو ميدان حشر جو قصو ختم ڪندو، پوء جيڪي ويزائون ملنديون پوء انهن کي ٽولن جا ٽولا جهنم ۾ موڪليندا. هاڻي جهنم جا دروازا آهن بند پيا آهن، چئي ٿو سيق الذين ڪفروا، سيق الذين معنيٰ انهن کي ڪير گائيڊ ڪري وٺي ويندو جهنم جي رستي ڏي. الي جهنم زمرا ٽولا ٽولا ڪري ويندا حتي اذا جاؤها فتحت ابوابها جيئن پهچندا دروازا کلندا ته قال لهم خزنتها ته ايڏي رش ڏسي اتي جيڪي بيٺل آهن فرشتا جنهن کي چئجي ٿو داروغو پڇين ٿو الم ياتڪم رسل منڪم يتلون عليڪم آيات ربڪم چئي ٿو توهان وٽ ڪو رسول ڪونه آيو هو جو توهان کي قرآن پڙهي ٻڌائين وينذرونڪم لقاء يوم هذا ۽ اڄوڪي جيڪي سين آهي اها قرآن ۾ توهان کي ڪونه ٻڌائين ته ائين ٿيندو هاڻي ڏسو نه قرآن ۾ اها سين لڳي پئي آهي ته اهو پڇي ٿو ان کان فرشتو ته توهان اچو ٿا جهنم ۾ هي توهان کي سينون توهان ڪونه پڙهيون يا توهان کي رسول ڪونه مليو ڇا قالوا بليٰ، چوندا نه سائين الله جو رسول به آيو ۽ قرآن به موجود هو ۽ شايد هاڻي ته اسان ته ڪونه پڙهيو پر اهي سينون ضرور هونديون قرآن ۾ ولٰڪن حقت ڪلمة العذاب علي الڪافرين پوء چيو ويندو ته ٺيڪ آ هاڻي توهان پنهنجي هٿ سان پنهنجو ڪارو منهن پاڻ ڪيو آ تنهن جي ڪري هاڻي جهنم جي دروازن مان داخل ٿيو ۽ ان ۾ پيا رهو قيل ادخلوا الابواب جهنم خالدين فيها هميشه بئس مثوي المتڪبرين اتي جيڪا ٽيڳر پئي ڪيو دنيا ۾ ۽ هيئن هٿ ڪري هلندا هئو، ڇا جو قرآن، ڇا جي معنيٰ، هي مولوين جا ڪم آهن، ته هاڻي اها جاء توهان تڪبر وارن کي هتي بيعزتو ڪري هن جهنم ۾ رکائبو ۽ پوء توهان ايڏي توهان جي بيعزتي ٿيندي جو توهان ٿيندي ۽ جنت وارا توهان کي ڏسندا پيا مٿان بلڪل اها سين هڪ ٻئي کي ڏسندا. ومن خفت موازينه پوء جنهن جي تارازي هلڪي ٿي معنيٰ نيڪيون گهٽ ٿيون ۽ بديون وڌي ويون فاولئک الذين خسروا انفسهم انهن پنهنجي پاڻ کي نقصان ڏنو في جهنم خالدين هميشه جهنم ۾ رهندا تلفح وجوههم باهه چهري کي ساڙيندن النار وهم فيها ڪالحون تنهن ڪري چهرا ڪارا ٿي ويندن معنيٰ هڏا ڏسڻ ۾ ايندن، بڇڙي شڪل ٿي ويندي. وناديٰ اصحاب النار اصحاب الجنت هاڻي اهي پادر ته کائن ويٺا جهنم ۾ پر مٿي جو نهاريندا ته اهو جنت ۾ مٽ مائٽ هوندا ڏسڻ ۾ ايندا هو نهاريندا هوندا هنن کي ته چون ٿا انهن کي ڇا چوندا ان افيضوا علينا من الماء او ما مما رزقڪم الله ته چوندا ادا هاڻي مثال طور هيٺ پنهنجو پٽ آ ۽ مٿي پيء آ، هيٺ ڌيء آ ۽ مٿي ماء آ. چوندو اما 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 ٿورو پاڻي ته هيڏي اڇلاء، پاڻي ته ڏي، يا او مما رزقڪم الله يا جيڪو کائو ويٺي هيڏي رکيا اٿس ٿالهه ڀريا پيا اٿئي فروٽن جا هڪڙو ته هيڏي ڏي ته اهي چوندا قالوا ان الله حرمهما علي الڪافرين اهي ٻئي شيون کائڻ پيئڻ ۽ پاڻي ڪافرن تي حرام ڪيون آهن پوء الله پوء چوندا هاڻي ڪم ڪونه ٿو ٿئي پوء الله سائين کي ٿا وري چون ربنا اخرجنا منها الله سائين هڪڙو سيڪنڊ چانس ڏي هتان ڪڍ اسان کي فان عدنا فانا ظالمون جي اسين ساڳو وري ڪم ڪري ۽ اهڙا ئي ڪيون ته پوء اسان ڏوهائي آهيون ته الله چوندو قال اخسئو فيها چئي هتي ڦاٿا پيا هجو ولا تڪلموني هاڻي توهان جي مان ڳالهه نه ٻڌندس ۽ لائينون ڪٽي ڇڏيندو الله سائين ڪميونيڪيشن لائين ڪٽجي ويندي وهم يصطرخون فيها اتي بيهي رڙيون پيا ڪندا ربنا اخرجنا نعمل صالحا چوندا الله سائين سيڪنڊ چانس ڏي ته اسان نيڪ عمل ڪنداسين غير الذي ڪنا نعمل جيڪي هن دنيا ۾ اسان ان وقت نه ڪيا ته الله چوين ٿو ته توهان کي هي ڪورس جو ڪتاب ڏنو هئم هنن مان توهان جو پيپر هليو پئي توهان مارڪون نه کنيون پاس نه ٿيو ڇو ته ڪورس ئي توهان پڙهيو ڪونهي ڪو ته ۽ ٻيو ته مون توهان کي هن پيپر جي لاء توهان کي جيڪو ٽائيم مون رکيو 60 سال رکيو. ها جنهن جي 60 سال کان اڳ ۾ مري ٿو وڃي چاليهن پنٽيهن ۾ ته ان کي گريس مارڪون ملنديون ان جي وري مارڪن جو پاس ٿيڻ جو ٿريشولڊ ٻيو هوندو پر جنهن کي 60 سال مليا ته معنيٰ ان کي پورو ٽائيم مليو آهي ته انهي جو ڪو هن کي گريس مارڪون ڪونه ملنديون ۽ ڪو هن جو عذر قبول ڪونه ڪبو ته الله چئي ٿو اولم نعمرڪم ما يتذڪر فيه من تذڪر چي مان توهان کي ايتري عمر نه ڏني جيتريء ۾ توهان کي سڌرڻو هجي ها ته سڌري وڃو ها وجاءڪم نذير جڏهن ڪه الله جو رسول توهان کي هدايت ڪري ويو ۽ توهان کي ڏسي ويو ته جنهن جي 60 سال عمر ٿيندي انهيء کي ڪو گريس مارڪون نه ملنديون نه ڪو وري انهيء جو ڪو عذر قبول ڪبو. توهان کي مليو ۽ هاڻي ڇا جي لاء ٿا رڙيون ڪيو سڌرڻو هجي ها توهان سڌري وڃو ها. فذوقوا فما للظالمين نصير ۽ هاڻي توهان اهي مزو چکو ۽ ظالمن جو هتي ڪو سنگتي ڪونهي ڪو. تنهن جي ڪري هي حديث اچي صحيح بخاري ۾ اعذر الله العمرين اخر اجله حتي بلغوا ستين سنه الله تعالي ڪنهن جو به عذر قبول نه ڪندو جنهن کي 60 سال عمر ملي ڇو ته پيپر جو ٽائيم آهي ڏسو نه توهان هون امتحان ڏيو ٿا ڪيمسٽري فزڪس 3 ڪلاڪ جو ٽائيم هوندو آهي نه ته 3 ڪلاڪ جيڪڏهن توهان کي ٽائيم مليو ۽ فيل ٿيو ته ڏوهاري توهان هو نه ها باقي ڪو جلوو ٿي وڃي اڌ ڪلاڪ کان پوء هنگامو ٿي وڃي توهان کي ڪڍي ڇڏين ته پوء توهان ڪيس ڪندؤ ته سائين اسان جو امتحان وري وٺو پر هتي ته ان کي 3 ڪلاڪ پورا مليا ته ٿوري چوندا ته وري امتحان وٺو. هت به الله سائين چئي ٿو 60 سال مليا ته هاڻي گوڙ نه ڪيو مون سان. مان چاهيان ٿو ته جيڪي اتي نو افسوس جا جيڪي طريقا آهن جيڪي اتي توهان ڪندؤ اهو به توهان ٻڌو. هي قرآن مان آهن سڀئي. يا ليتني ڪنت ترابا. اي ڪاش! मैं मट्टी होता। या लैतनी क़द्दमतु लिहयाती। ऐ काश मैंने अपनी आखिरी जिंदगी के लिए कुछ किया होता। या लैतनी लम ऊत किताबिया। ऐ काश मुझे मेरा नामा अमाल ना दिया जाता। या वैलता लैतनी लम अत्तखिज़ फुलानन खलीला। ऐ काश मैं फलां को दोस्त ना बनाता। या लैतना अतअना अल्लाह व अतअना रसूला। ऐ काश हमने अल्लाह और उसके रसूल की फर्मा बरदारी की होती। या लैतनी इत्तखज़तु मअर रसूल सबीला। ऐ काश मैं रसूल का रास्ता अपना लेता। या लैतनी कुन्तु मअहुम फ़अफ़ूज़ फ़ौज़न अज़ीमा। ऐ काश मैं भी उनके साथ होता तो बहुत बड़ी कामयाबी हासिल कर लेता। या लैतनी लम उशरिक बिरब्बी अहदा। ऐ काश मैंने अपने रब के साथ किसी को शरीक ना ठहराया होता। या लैतना नुरद्दु वला नुकद्दिब बिआयाति रब्बिना व नकून मिनल मुमिनीन। ऐ काश कोई सूरत ऐसी हो के हम दुनिया में फिर भेजे जाएं और अपने रब की निशानियों को ना झुटलाएं और ईमान लाने वालों में शामिल हों। मौत के बाद या लैतनी जो तर्जुमो कयो थो ए काश, पर मां सिंधीअ में कंदुसि असांखे थुक हुजे। या लैतनी असांखे थुक हुजे जो असां हे कम छो न कया। इहे नव ई जेके पाण खे इंसान हुते चंबा ऐं थुकूं हणे थो, इहे चवे थो, इहे क़ुर में मौजूदु आहिनि। तंहिंजे करे मां ब्रेक वठां थो, इनशा बाक़ी पार्ट ब्रेक खां पोइ कंदासीं। अस्सलाम वालेकुम। सहरी टाइम में मां आहियां शफ़ी अहमद लाखो। अॻिते हलूं था। हाणे हुननि जी लाइन जो कटिजी वई त हाणे अलाह त हुन सां ॻाल्हाईंदो कोन, चए थो हाणे मूंसां न ॻाल्हायो। पोइ वरी वञनि था हुन फ़रिश्तनि ॾे, दारोगनि ॾे, छा था चवनि? बिस्मिल्लाह रहमानी वकाल लज़ीफ़ी नार ले ख़ज़नत। ते जहनमी हुनखे दारोगे खे वञी चवंदा, जेको फ़रिश्तो आहे दारोगो जहनम जो, उदू रबकुम, हाणे तूं भला रब सां ॻाल्हाए, युख़फ़िफ़ अन्ना यौमन मिनल अज़ाब, हलो कढे नथो पर अॼोको ॾींहुं असांखे थोरो रिलीफ ॾे अज़ाब मां। त उहो फ़रिश्तो साॻी ॻाल्हि थो करे, चए थो कालू अवलम तक तातीकुम रुसुलुकुम बैना, छा तव्हांजे अलाह जे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम तव्हांखे चिठियूं सवली ॿोलीअ में तव्हांखे अलाह जूं आयतूं कोन पहुचायूं? कालू भला, चई हा साईं पहुचायूं अथई। कालू फदू वमा दुआ काफ़ी इला, चई बाबा तव्हां पाण रड़ियूं कयो, पाण पुकारियो, पर उहा इन्हनि जी हींअर रड़ बेकार आहे, जो कम्यूनिकेशन कटियल आहे, लाइनूं कटियूं, अलाह सां ॿुधंदो ई कोन। फलियोम ला यो ख़ज़ मिनकुम फिदियतुन, तंहिंजे करे अॼु तव्हां खां न को बदिलो वरितो वेंदो, वला मिनल न कफ़रू, न काफ़रनि खां। मावाकुम नार, तव्हांजो ठिकाणो बाहि आहे। हीअ मौलाकुम, इहा ई तव्हांजी जेका रहण जी जाइ आहे, बेसल मसीर बुछड़ी जाइ आहे। अलाह फरमाए थो इज़ा वक़अतिल वाक़िया, जॾहिं क़यामत थींदी, लैस लिवक़अत काज़िबतुन, इहो वाक़ियो थींदो, क़यामत थींदी, इन में को कूड़ कोन्हे को। ख़ाफ़िज़तुन राफ़ियतुन, इन क़यामत जे रिज़ल्ट जे नतीजे में के जिन जो दर्जो ऊंचो थींदो के हेठि थींदा, के जहनम जा थींदा के जन्नत जा थींदा। इज़ा रुजतिल अर्द रजा, ऐं पोइ जॾहिं ज़मीन खे धोॾिबो, बुसतिल जिबाल बसा, जबल पूरी तरह ज़रियूं ज़रियूं थी वेंदा। कान धाबान मम्बसा, बल्कि ईअं ॼण वारीअ जा ज़रा ज़रा थी उॾामंदा ऐं पहाड़ वॾा। व कुंतुम अज़वान सलासा, ऑटोमेटिकली तव्हां टिनि ग्रुपनि में विराइजी वेंदव। असाबुल मईमन मां असाबुल मईमन, हिकिड़ो साॼे पासे थींदा ग्रुप थींदो, असाबुल मशअम मां असाब, ऐं ॿिया वरी खाॿे पासे, माना सॼी दुनिया जा माण्हू ईअं विराइबा। वरी साबकून साहब, वरी हिन ॿिन्ही खां अॻियां वरी हिकिड़ो टोलो हूंदो, उलाइकल मुक़रबून, इहे वरी अलाह जा प्यारा वधीक हूंदा, छो त हिन वॾो कमु कयो आहे। फ़ी जन्नात नईम, इहे वेंदा जन्नत में। सुलसुल मिनल अवलीन कलील मिनल आख़िरीन, रसूल सलाम जे सहाबिन जे ज़माने में टियों हिसो हूंदा, पर असांजे हिन ज़माने में थोरा हूंदा, ठीकु आहे। उन खां पोइ असाबुल यमीन मां असाब यमीन, जेके साॼे पासे वारा हूंदा, اهي به ويندا في سدر مخضود اي معنيٰ جنت جي هڪڙي قسم ۾ ۽ معنيٰ هن سابقون کان ان جو درجو جنت ۾ گهٽ هوندو. ثلة من الاولين و ثلة من الاخرين چڱو ڳچ اڳين ۾ به هوندو چڱو ڳچ اسان مان به هوندو پوين مان به هوندو. اصحاب الشمال جيڪي کاٻي پاسي هوندا ما اصحاب الشمال اهي ڪير هن في سموم و حميم اهي ويندا دونهين ۽ تتي پاڻي ۾ و ظل من يحموم ۽ ڪاري دونهن جي پاڇن ۾ لا بارد ولا ڪريم جيڪو نه ٿڌ هوندي نه ڪو ڪو جيڪو آهي سو ڪريم هوندو. انهم ڪانوا قبل ذلک مترفين اهي جيڪي کاٻي پاسي وارا هن دنيا ۾ ڏوڪڙ ڪمائڻ وارا، پئسن وارا، وڏيرا، راشي، وزير، الله تعالي مان نالو ڪونه ٿو وٺان ڪيترا وزير الله جا نيڪ ٻانها آهن مان نٿو چوان پر جيڪي وڏا چئو ته مترفين جنهن وٽ پئسو هوندو ۽ موسٽلي حرام جو پئسو يا انگريز انهن کي 60 60 هزار ايڪڙ ڏئي ويا آهن انهي جي ڪري اهي جيڪي سي انگريزن ڇو ڏنا انهن جي خاندانن کي چاليهه چاليهه هزار ايڪڙ انهي لاء ته توهان ماڻهن کي پادر هڻي ۽ سڪ ڪري ويهاريو ته اسان جي خلاف ايجيٽيشن نه ڪن. اها پولٽيڪل ڊويزن جيڪا هنن قائم ڪئي ۽ ڪيرين ڪانو يصرون علي الحنث العظيم ۽ اهي شرڪ تي ضد ڪندا ها ته منهن کان گهرو منهن کان گهرو. ڪانو يقولون ۽ پوء وري يقين ڪونه هوندو ته مرنداسين چوندا اذا متنا وڪنا ترابا وعظاما چين ڀلا اهو سوچو ته سهي جڏهن اسين مري وينداسين هڏا ٻڏا ڳري ويندا ائنا لمبعوثون پوء ڪيئن جيئرا ٿينداسين جڏهن ڳري ويا هڏا ته ڇا جا جيئرا بس موت ٿيو ته معنيٰ موت ٿيو او آباؤنا اولون يا اسان جا ابا ڏاڏا جيڪي مري ويا آهن ڪو اٿيو آهي قبر مان هينئر يعني ائين چوندا ها پوء الله فرمائي ٿو، فلولا اذ بلغت الحلقوم، چي توهان جو ڪو به عزيز آ ۽ ڏسو ته مري پئي ٿو، هاڻي ساهه نڪريس ٿو، وانتم حينئذ تنظرون ۽ توهان ته مٿان ويٺا آهيوس کٽ تي نهاريوس پئي ٿا. ليڪن الله چئي ٿو، نحن اقرب اليه منڪم، الله چئي ٿو آئون ته توهان کان وڌيڪ هن سان ويجهو آهيان، ولڪن لا تبصرون، پر توهان ڏسي ڪونه ٿا سگهو. هاڻي الله جو ويجهو آهي ته ان جا فرشتا آهن جيڪي سڪرات منجهه ساهه ٿا ڪڍن. فلولا ان ڪنتم غير مدينين، باقي توهان هتي پاڻ کي ٽيڳر وارو ٿا سمجهو ته بس سڀ ڪجهه هيئن هٿ ڪري هلو ٿا، پيجارن مان لهو ٿا، پاڻ کي الائي وڏو بزرگ ٿا سمجهو، جيڪڏهن توهان الله جي حڪم ۾ ناهيو، الله جو توهان تي حڪم نٿو هلي، ايڏي توهان کي پاور ۽ ٽيڳر آ، ترجونها ان ڪنتم صادقين ته هي مري ويو پئي ٿو پنهنجو ساهه موٽايو نه جيڪڏهن توهان سچا هو ته موٽائي ڏيکاريو ساهه، اتي ته چپ ڪري ويٺا هو ته هاڻي مري ويو ته مري ويو. واما ان ڪان من المقربين باقي جيڪو توهان جو بزرگ گري مري ويو آهي جي آهي الله جي ٻانهن مان فروح و ريحان و جن النعيم ته انهن کي سرهاڻ خوشي جنت جا باغ ملندا واما ان ڪان من اصحاب اليمين ۽ جيڪڏهن هي ان ساڄي پاسي واري گروپ ۾ هوندا فسلام لڪم من اصحاب اليمين اهي به جنت ويندا انهن کي به سلام هجي واما ان ڪان من المڪذبين الضالين ۽ جيڪڏهن اهو کاٻي پاسي واري ۾ هوندو الله کي ڪوڙ ڀائيندڙ ۽ گمراهن مان هوندو فنزل من حميم اچڻ ساڻ ته پهرين هن کي تتل پاڻي مٿان وجهندا وتصلية جحيم ۽ گهلي دوزخ ۾ اڇلائيندس معنيٰ مهماني ڇا سان ٿيندي هنن جي ٿيندي شربت سان ايئر ڪنڊيشن سان جيڪو مان توهان کي ڏسيو ۽ هن کي اچڻ ساڻ تتو پاڻي مٿان وجهندو کل سڙندس تصلية جحيم ۽ دوزخ ۾ گهيڻ آ ان هذا لهو الحق اليقين الله چئي ٿو هي جيڪي توهان قرآن ۾ ڳالهيون ٻڌيون آهن اهو هنڊريڊ پرسينٽ يقين ڪيو ٿيندو. ان هذا لهو الحق اليقين جي هن قرآن کي الله جو قرآن سمجهو ٿا ته اهي سين ٿيندا. ان هذا لهو الحق اليقين ۽ وري انهي کان پوء الله چئي ٿو، الم يان للذين آمنوا ان تخشع قلوبهم لذڪر الله چئي ٿو اڃا توهان هيڏي عمر ٿي اٿو ڪي پوڙها ٿي ويا هو 30 سالن جا ٿي ويا هو 40 سالن جا ٿي ويو ته ڇا اڃا توهان کي اهو ٽائيم ڪونه آيو آهي جو الله جي ياد ڪرڻ وقت هي جيڪو قرآن پڙهڻ وقت توهان جون دليون ڏڪن وما نزل من الحق جيڪو قرآن سچو آهي انهي جو توهان تي اثر ئي ڪونه ٿو ٿئي گهڻي عمر توهان جي ٿي وئي آهي، معنيٰ اڃا هن قرآن مان توهان کي اثر ڪونه ٿو ٿئي. ولا يڪونوا ڪالذين اوتوا الڪتاب توهان انهن جهڙا نه ٿجو جن کي قرآن ڏناسين، مثال طور هندن جا ويد آهن، بائيبل آهي يا تورات آهي. فطال عليهم الامد پوء ڇا آهي ته 50 40 50 سال عمر ٿي وئي، فقست قلوبهم قرآن ڏي نه ويا ته دلون سخت ٿي وين. وڪثير منهم فاسقون ۽ منجهان گهڻا بي دين هئا ۽ نافرمان هئا. تنهنجي ڪري رب فرمائي ٿو، سابقو معنيٰ ڪامپيٽيشن ڪيو، ڊوڙو، الي مغفرة من ربڪم رب جي بخشش طرف، و جنة عرضها ڪعرض السماء والارض انهيء جنت کي حاصل ڪرڻ لاء جنهن جو جيڪو بر آهي نه هن هن يونيورس جيترو آهي، اعدت للذين آمنوا بالله ورسله انهن لاء تيار ڪيو آهي جيڪي الله ۽ الله جي رسول جي چوڻ تي زندگي گذاريندا، ذالڪ فضل الله، اهو الله جو وڏو فضل آهي، يؤتي من يشاء جنهن کي وڻيس تنهن کي ڏئي، والله ذو فضل عظيم بيشڪ الله وڏي فضل وارو آهي. باقي هن دنيا ۾ رب سائين فرمائي ٿو، ما اصاب من مصيبة في الارض ولا في انفسڪم توهان کي هتي ڪا تڪليف پهچي ٿي يا ڪا بيماري پهچي ٿي الا في ڪتاب من قبل ان نبرها اها توهان جي قسمت ۾ لکيل آهي اهو ٿيڻو هو. اهو ان لاء ٿو الله سائين مان توهان کي ان لاء آٿت ڏيان ٿو ته ان ذلک علی الله يسير اهو الله لاء آسان آهي لڪي لا تاسوا علي ما فاتڪم تنهنجي ڪري توهان کي خبر آهي ته اهو قسمت ۾ اچڻو آهي تنهنجي ڪري انهيء تي جيڪو توهان جي هٿن مان وڃي ٿو انهي تي ارمان نه ڪيو ولا تفرحوا بما آتاڪم يا توهان کي مال ملي ٿو ته وري ٽيڳر نه ڪيو لئه نه ڪيو والله لا يحب ڪل مختال فخور جيڪو ٽيڳر ڪري ٿو ۽ پاڻ کي اچو ٿو سمجهي ۽ حالانڪه نائنٽي پرسينٽ حرام جي پئسن تي ٽيڳر ٿا ڪن نائنٽي پرسينٽ ۽ هي جيڪي انگريز 60 60 هزار ايڪڙ ڏئي ويا اهي به ائين آهن پنهنجي ته ڪانه ڪمائي تي هنن کي ڏوڪڙ ملن هي ته ماڻهن کي دٻائڻ لاء انگريز اهي گروپ ٺاهي ويا ته چئي ٿو ته الله انهيء ٽيڳر ڪرڻ وارن کي دوست نه رکندو آهي. هاڻي انشاء الله جيڪو اسان جو سڀاڻي پروگرام ٿيندو انهي ۾ پهرين ته عيد جيڪا فطر آ انهي جا ڪجهه ٻڌائينداسين ته ان کي توهان کي ڇا ڪرڻو آ ۽ جيڪو موسٽ امپارٽنٽ جيڪو سڀاڻي ڳالهه ٿيندي اها آهي ته توهان ان جو فطرو ڏيو معنيٰ جيترا گهر جا ڀاتي آهيو انهي مان توهان هڪ ساء هاڻي ساء معنيٰ جيڪڏهن توهان ڪا اڍائي ڪلو کان 3 ڪلو تائين اچي ٿو وڃي ته توهان انهن غريبن کي ايتري ٽائيم عيد کان اڳ ۾ پهچايو جو پچائي سگهن. پوء فجر جو ڏيو، رات جو ڏئي ڇڏيو. هر ڀاتيء جي حساب ڏيڻو آهي. اهو توهان کي سڀاڻي ٻڌائيندس. اڇا سڀاڻڪو جيڪو منهنجو آخري پروگرام آهي هن رمضان جو، انهيء ۾ مون ڇا ڪيو آهي جو مان هي ڏسو نه هي 30 ڏينهن هي مان سحري ٽائيم ۾ مان توهان کي هي سحري ٽائيم تي قرآن ڏنو آهي ۽ مان ڇا ڪيو آهي هر سيپاري مان اهي آيتون مون سليڪٽ ڪيون آهن جيڪي منهنجي نظر ۾ اسان جي معاشري ۽ هاڻوڪي حالات لاء اهم آهن. پوء مان ڇا ڪندس سڀاڻي مان پهرين روزي تي جيڪي مون سليڪٽ ڪيون انهن مان وري هڪ ٻه آيتون امپارٽنٽ وڌيڪ سليڪٽ ڪندس ته معنيٰ سڀاڻي توهان کي پهرين روزي جون به ڪجهه هڪ ٻه آيتون ٻڌائيندس ٻئي روزي جي ٻڌائيندس ائين ٽيهن ئي روزن جون مان سليڪٽيڊ آيتون پوء 60 ٿيون ٿين جيڪڏهن ٻه ٻه به کڻان ته 60 کن آيتون اهي مان ڏسيندس ٻيو عيد الفطر جي توهان کي ٻڌائيندس ۽ ٻي ڳالهه ته هي رمضان شريف توهان کي مليو آهي ته توهان مغفرت ڪري پويون گناهه معاف ڪرايو، خدا کي مڃو، هي جيڪو پويون جيڪو توهان جو آهي نه حساب ڪتاب انهي کي ڪليئر ڪرايو، جيڪڏهن توهان حرام کاڌو آهي، رشوت کاڌي آهي، الله کان توبهه ڪيو پر اهي پيسا پوء توهان استعمال نه ڪندؤ، اهو ياد ڪجو، اهي پيسا پوء استعمال نه ڪندؤ، توبهه ڪيو، توبهه ڪيو، هاڻي ان کي ڊسپوز ڪيئن ڪبو توهان پاڻ فيصلو ڪيو، غريبن کي ڏيو، اسپتال ٺهرايو، ڪنهن نه ڪنهن ڪم ۾ لڳائي ڏيو يا حڪومت کي واپس ڪيو. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.